السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد. اليوم ان شاء الله نخدمو دي زيكزارسيس عاوتاني في لا سيري d'arithmétique dans ان pour les étudiants entrant en commun scientifique. باقيين في نيفو فاسيل. exercice 15. الوغ ان شاء الله غادي نخدمو اليوم كيف ما قلت لكم في الفيديو اللي قبل. غادي نديرو دي زابليكاسيون على لو بي بي سي ام بلا ميثود دو décomposition en facteur premier. اللي ما شافش الفيديو اللي قبل ما يقدرش يتبع معنا، حيت اليوم ما غاديش نديرو ليكسبليكاسيون ديال ديكومبوزيسيون فاكتور بروميي باش نحسبو بي بي سي ام، ما غادي نديرو غير دي زابليكاسيون ديريكت. اللي ما شافش لا فيديو اللي قبل غيلقاها يا اما في ديسكريبسيون يا اما الفوق غدغوط غطلع ليه ويقدر يدخل لها ويتفرج باش يفهم اون ديتاي. الوغ exercice 15 قالك déterminer le PPCM dans les cas suivants. Premier cas عندك entre 70 et 35. On dirait décomposition en facteur premier des 70. On divise par 2. On 35. On divise par 5. On 7. On divise par 7. On a 1. Dirait décomposition des 35. 35, on divise par 5. On 7. 7, on divise par 7. On a 1. Une fois que le كنحبسو كيف ما قلنا في الفيديو اللي قبل، هنا نكتبو PPCM entre 70 et 35 égale 2 fois 5 fois 7. إلا حسبناها غادي نلقاوها هي 70. هنا كاين واحد لا غومارك تري امبورطونت اللي كتقول بلي si l'un des deux nombres dont on cherche le PPCM est multiple de l'autre nombre, automatiquement le PPCM بيناتهم هو داك لو نومبر multiple. هو داك لو multiple بحال دابا هنا في هاد لو كا عندنا 35 و 70. 70 راه هي 35 فوا 2. الوغ لو بي بي سي ام راه هو 70 اوتوماتيكمون، يعني بلا ما تضيع وقتك كتقدر ديرها ديريكتومون. دوزو لدوزيام اكزومبل. دوزيام اكزومبل عندنا اونتر 108 et 270. نبداو بالديكومبوزيسيون ديال 108. on divise par 2 تبقى 54. on divise par 2 تبقى 27. on divise par 3 تبقى 9. on divise par 3 عاوتاني 9 تبقى 3. on divise par 3 يبقى لنا 1. بقى 1 كنحبسو. دوزو ل 270. on divise par 2 تبقى لنا 135. on divise par 5 تبقى لنا 27. 27 on divise par 3 تبقى لنا 9. 9 on divise par 3 تعطينا 3. 3 on divise par 3 تعطينا 1. وصلو 1 نحبسو عاوتاني. نديرو هاد المرة بلو سامبول 108. قلبت لو سامبول 108 مع 270 بي بي سي ام ديالهم هو غادي نديرو 2 à la puissance 2 fois 3 à la puissance 3 fois 5. إلا حسبتو غادي تعطيكم 540. وتخيل معايا كون مشيتي كدير الميثود كلاسيك وبقيتي كتحسب وكتحاول دير لي دو زونسومبل لي ديفيزور وعاد تمشي دير لانترسيكسيون بقيتي تما فين غتلقى 540 من 108. عندك troisième exemple entre 14 et 17. نديرو décomposition ديال 14 divise par 2 غتعطينا 7. 7 1. هنا انا دابا غندير لكم ميثود دي ديكومبوزيسيون، سينو راه تقدروا ديروا لا غومارك تخدموا بها عادي. 7 divisé par 7 تعطينا لنا 1. علاش؟ لان 14 égale 7 fois 2 دونك اوتوماتيكمون PPCM entre 14 et 7 égale 14 ديريكتامون. لا ما تورطوا راسكم. حيدو هادشي من هنا. اوكي ندوزو للكاتخيام اكزومبل. كاتخيام كا. كاتخيام كا عندنا entre 54
et entre 54 et 77. Oui, 77. 54 on divise par 2. تعطينا 27. 27 on divise par 3 تعطينا 9. 9 on divise par 3 تعطينا 3. 3 on divise par 3 تعطينا 1. نحبسو. هادي on divise 77 on divise par 7 تعطينا 11. on divise par 11. هادو جوج دي nombres premiers تعطينا 1. automatiquement d'abord PPCM entre 54 et 77 égale 2 fois 3 à la puissance 3 fois 7 fois 11. Il a cette charge comme 4158. 12 d'avant, 5e cas, entre 94 et 9. 9 بينا on divise par 3 تعطينا 3 on divise par 3 تعطينا 1. بالنسبة ل 94 on divise par 2 تعطينا 47. 47 est un nombre premier donc on divise par 47 تعطينا 1. donc PPCM entre 9 et 94 égale 2 fois 3 au carré fois 47 égale 846. عاوتاني نفكركم اللي ما فهمش كيفاش كنديروا البي بي اس ام بهاد لا ميثود، رجع لا فيديو اللي غيلقى في الديسكريبسيون ولا الفوق ادغوات ويتفرج وغادي يفهم اون ديتاي. سيزيام كا فيه entre 12 et 22. c'est le dernier cas entre 12 et 22. 12 on divise par 2 تعطينا 6. on divise par 2 عاوتاني تعطينا 3. 3 on divise par 3 تعطينا 1. 22 je divise par 2 تعطيني 11. 11 je divise par 11 حيت nombre premier يبقى لي 1. هنا le PPCM entre 22 et 12 égale 2 à la puissance 2 fois 3 fois 11. إلا حسبتو غادي تلقاوها هي 132. وهنا كتسالي لا فيديو ديالنا. قبل ما نساليو بحال ديما نحاولو نديرو ان بتي ريكاب لشنو شفنا اليوم. شفنا اكزرسيس 15 اللي كان فيه دي زابليكاسيون ديريكت ديال البروبريتي اللي شفنا قبل ديال الميثود د ريزوليوشن ولا دو ديتيرميناسيون ديال بي بي سي ام باغ ديكومبوزيسيون اون فاكتور بروميير. كيف ما شفنا كاينه واحد لا بتيت غامارك هنايا في ليكزامبل 1 و ليكزامبل 3 سي كو ملي كيكون عندنا واحد من دوك لي دو نومبر اللي بغينا البي بي سي ام ديالهم واحد فيهم كيكون ملتيبل ديال الاخر اوتوماتيكمون لو بي بي سي ام هو هذاك لي ملتيبل يعني الكبير فيهم بحال هنا 70 هي 35 فوا 2 اوتوماتيكمون البي بي سي ام بيناتهم هو 70. فوالا هادشي اللي كاين. جو vous laisse à la prochaine vidéo ان شاء الله. merci pour votre attention والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.